غائب کل ہم و غم سین جلی بے علین بے علین بے علی ادرکنی فی سبیل اللہ یا کاشف الکربین وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بآواز بلند صلوات پھر بھی صلوات پڑھو نعرہ تکبیر جویں خالق کائنات دا نام بلند ہے بلند آواز دے نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری بآواز بلند صلوات اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین کل دلنا صلوات وآلہ طیبین الطاہرین المعصومین وقال فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین اچھی صلوات جدا اجڑ کے بکیے واللہ بسم اللہ کرا سونی ہائی کیتی نے انجھے حقا جمع استقبال کیتا نے بسم اللہ کرا دکھی جاویں شروع کیتا ہے ہاں جانے تے شام دی تھکی ہوئی سین جانے قدیمی عزدار بیٹھے ہو میں لو شروع کیتا ہے جدا اجڑ کے بکیے گل لگیے آلیا مادے بی بی آدیے میں عرب دے کل بازار جچھے تڑے پتر عباس دبا بسم اللہ کرا انجھے حق کے مکان دے ورنہ بسم اللہ کرا بی بی آدیے میں عرب دے کل بازار جٹھے تڑے پتر عباس دے بادے جنہ لوگنے بی بی آدیے اممہ ایک سال برابر وال مڈے ان رحمتار رضا سوست کر دیا بی بی آدیے ریاں بول دینا او شرابی دے تائی روندہ رت سجا بسم اللہ کرا بہت سوڑی مکان دے دے پیو شالہ اس غم دے سوا کوئی غم نہ ویکھو ماں دا سلام کر کے میری سین آئی ہے نانے دی مزار تے اتھے بی بی کھڑ نہیں سکی نانے دی مزار تے جھڑ پئیے نانے دی مزار نو گل نہ لائے بی بی صد مار کے آدیے تڑے پترا تو ود زخمیاں نانا ایک درد نے لہندا ہاتھوں
दिए तड़े उमतियां मारिया राज राज के हाथ बन के ओन दिमाग बिस्मिल्लाह करा तड़े उमतियां मारिया राज राज के हाथ बन के ओन दिमाग मुझे न रोना है बीबिया दिए नाना मैं कुड़े मरीदा बाजार दे विच आया गश बीमार मलाको बीबिया दिए फट जिगर गयस ओ हुण सारे जिंदगी रासी रात रोंदा अखियां पाक सैयदा तुहाडे पुरसा कबूल ते मंजूर फरमावे मालिक तुहाडा टुराया कबूल ते मंजूर फरमावे मेरा खालिक मालिक ए फोड़ी बिछाई ए खर्च खराजात अपनी बारगाह कबूल ते मंजूर फरमावे जेहड़े बीमार हैं सदका बीमारे करबला दा मालिक शिफा अता फरमा जेड़ी दुआ साढ़े सासा नाल रहनी चाहिए और दुआ मंगन लगा मेरा खालिक मालिक खून इमाम हुसैन दे वारिस इमाम ज़माना सरकार दज्जल ज़हूर फरमा साढ़े चो कुवत पा जो असी 12वें आका दी कदम बोसी कर सकिए ज़ियारत कर सकिए अखी साफ करके सलवात पढ़ो फिर भी सलवात पढ़ो नबियां दे सरदार दा फरमान अपनियां मजलसां नूं ज़ीनत दिओ मेरे भाई अली दे जिक्र नाल सरकार दे फरमान ते अमल करेंदे होया नौकरी सुनावना चाहना 4 सत्र तू अपनी फजाइल दी नौकरी दा आगाज करन लगा पहली सत्र ते पूरी तवज्जो चाहना अली का नाम जमानत है कामयाबी की तवज्जो करनी है भाई अली का नाम जमानत है कामयाबी की अली के प्यार में जन्नत जरूर मिलती है अली के बुग़्ज़ में कुछ और मिले न मिले मुझे यकीन है लानत जरूर मिलती है आबाद रहो भाई 4 सत्र और उस तो बाद कसीदा हर साल लखा लोग हज बैतुल्ला वास्ते वेंदे ने इन्हां लखा लोगां दे विच शिया भी होंदे और सुन्नी भी होंदे मगर शिया सुन्नी दे नाल मुनकरे अली भी होंदे जदों मुनकर काबे दा तवाफ करदा है ना काबा मुनकर दे पासे वेख के आदा है पहले अली के बुग़्ज़ से दिल अपना साफ कर पहले अली के बुग़्ज़ से दिल अपना साफ कर फिर अपने इस गुनाह का तू एतराफ कर काबा दे हो जाएगा कबूल तेरा हज मगर ये सुन पहले अली का नाम ले और फिर तवाफ कर कलाम में हिक्की पढ़ना है और वो भी बुजुर्गों का इजाजत है जी कलाम सुनाइए मैं अतराफ आलम दे विच जेड़ पास नजर को भवेंदा अली नजर आंदा आबाद रो भाई या आबाद रो मैं अतराफ आलम दे विच जेड़ पास नजर को भवेंदा अली नजर आंदा बिस्मिल्लाह करा आबाद रो भाई सानी शेर पढ़न लगा और यकीन रखना जिथों जिथों तक मेरी आवाज जा रही है हर बंदे दे दिल चो अली अली निकल सी तवज्जो मेरे पासे करनी है मैं अतराफ आलम दे विच जेड़ पास नजर को भवेंदा अली नजर
بسم اللہ پڑھ کے کلام خدا جدا بھی کھلے دا علی نظر یا علی کائنات دی قیمت دا شعر سناونا چاہنا مسجد نبوی نبیہ دے سردار ممبر تے موجود ہیں بندہ اٹھے آتا ہے مولا میرا ایک سوال ہے سرکار فرمائے پوچھ کیا پوچھنا چاہنا ہے آتا ہے سرکار یہ کچھ پوچھنا چاہنا تو آڈے تے علی پاک کچھ فرق کیا ہے توجہ کرنی ہے سرکار فرمائے تو گھروں ٹورے تے میں تیری نیت جاندہ مگر مکمل سوال کر سارے انو پتہ لگ ونجے تو کیا پوچھنا چاہنا ہے آدھے سرکار یہ کچھ پوچھنا چاہنا جیڑا سوال توڑے ہوتے کیتا ونجے بعد اچ علی پاک تو کیتا ونجے جواب ایک کون ہے آدھے بھاویں توڑے کلو مکے کیتا ونجے علی پاک مدینے کیتا ونجے جواب ایک کون ہے سرکار فرمائے دینا میں تندسا میرے تعلیش کیا فرق ہے نسل ایک ذات ایک لہو لب دلے جا گل بات ایک آباد رہو بس دے رہو بھائی شعر مکمل کرنے لگا سرکار فرمائے دینا میں تندسا میرے تعلیج کیا فرق ہے نسل ایک لہو لب دلے جا لہو لب دلے جا گل بات علی جالا وے تمہیں نظر آدھا جدا میں علیدہ علی نظر بس کرو بھائی ایک شعر میرا دل ہے شان حسین پیش کرا اس تو بعد ذکر مسائل اجازت ہے جی کیسے بتاؤں کیا ہے فضیلت حسین کے کیسے بتاؤں کیا ہے فضیلت حسین کے کیسے بتاؤں کیا ہے فضیلت حسین کے کیسے بتاؤں کیا توجہ حسین کے خالق جانتا ہے حقیقت حسین کے آباد رو بھائی شعر سناونا چاہنا مسجد نبوی نبیوں دے سردار دا سجدے وی سر پوچھتے میرے آقا حسین سوار ہو گئے اے ساڑھے بچے نو یاد ہے مگر میں انوکھے رنگ نال سناون لگا صحابی انتظارچ نبیوں دے سردار سر چاویں تے اساں چاویے توجہ کرنی ہے صحابی انتظارچ نبیوں دے سردار سر چاویں تے اساں چاویے نبیوں دے سردار انتظارچ وہی آوے تمہیں سر چاواں امین وہی انتظارچ خالق دا حکم ہووے تمہیں جاکا اور خالق انتظارچ حسین لوے تمہیں حکم دیوا آباد رو بھائی بس دے رو اے سارے انتظارچ صحابی انتظارچ نبیوں دے سردار انتظارچ امین وہی انتظارچ خود خالق انتظارچ اس ویلے نماز نے کیڑا کم کیتا ہے دوش نبی پہ آکے جس دور چڑھے حسین توجہ
کرنی ہے بھائی شعر مکمل کرنے لگا اس سارے انتظار اس ویلے نماز نے کیڑا کم کیتا ہے دوش نبی پہ آکے جس دم کھڑے حسین جب تک نبی کے پاس پہ بیٹھے رہے حسین کرتے رہے نماز زیارت حسین کے آباد رہو وستے رہو جس میرے آقا حسین واسطے نبیاں دے سردار سجدہ ودھایا آئی اسے میرے آقا حسین نو نانے دی امت انج لٹے جو ہر کوئی غریب سرے زیادہ نہیں پڑھنا فقط 2 وینٹ پڑھساں مکمل شہادت بھی نہیں پڑھنی جے تواڈی اجازت ہوئے تاج بزرگاں دے رنگ نال اکبر دے پاک بابے دا زین تلہانا سنا دے ماں اے اجازت سنا دے ماں لتا فخر خلیل دا مقتل وچوا کئی اسمائے لکو آکے بہتا اٹھیا وال جنیا آشا نام عباس جاکے بسم اللہ کرا انجھے حق کے مکان دے مردہ میں یہ لفظ دوبارہ پڑھدا 3 لفظ دے دارا دارا ماتم کرنا ہے میں گزارش کی دیئے لتا فخر خلیل مقتل وچوا کئی اسمائے لکو آکے بہتا اٹھیا وال جنیا شانام عباس جاکے او جدیاں ترے بہنی آدھر دے گیا قرآن مجید رک جاکے ارمانیو ہے چشمر کو حسدہ انیا ظلفہ وچا بسم اللہ کرا سونی مکان ہو گئی ہے ایک وین دی اجازت مگدہ منت کرینا جتنے اکبر دے ماتمی خون دا پرسہ دے دیو اپنے ہتھا دی زیارت کراؤ جڑے زنجیر دا ماتم کر دیو میں آپ کی خون دا پرسہ دینا آج اکبر دے ماتمی دیو اجازت صحیح لانا پڑھ دے ماں بول کے دسو پڑھ دے ماں جدہ زل جنانو پتہ لگائے جو اکبر دا بابا زین تو لہ گیا ہے زل جناب پچھلے قدمات واپس آیا ہے امام دے قدمات پیشانی رکھیس اپنی بولی اچ بول کیا دے مولا چڑھاؤ آکھو تا مدینے گھن ونجا آکھو تا نجف گھن ونجا امام نے زخمیات زل جناب دے گالچ پائن ہولے ہولے آواز آئیے نہ مدینے گھن وائن نہ نجف گھن وائن زل جناب پوچھتا ہے مولا کن گھن ونجا رو کے آتے گھن وانجے اکبر دے ناشو دیوا جندے ہون مسئلہ دے پئی جے کسالے اچارا پور کے آوے چا میری بہن بھلے دے